بىز قانداقلارچە ناخشا-ئۇسسۇل مىللىتى ئاتىلىپ قالدۇق؟ 1980-يىللارنىڭ باشلىرىدا ئۇيغۇرلارنىڭ تارىخى، مەدەنىيىتى ۋە ئىجتىمائىي ئەھۋالى ھەققىدە يېزىلغان ماقالە ئەسەرلەردە ئۇيغۇرلار ئومۇمەن باتۇر، ئەمگەكچان، ئەقىل-پاراسەتلىك مىللەت دەپ تەرىپلىنەتتى. يېقىنقى يىللاردىن بۇيان يېزىلغان شۇ خىلدىكى ماقالە ئەسەرلەردە بولسا، ئۇيغۇرلار ناخشا-ئۇسسۇلغا ماھىر مىللەت دەپ تەرىپلىنىدىغان بولدى. يېقىندا شىنجاڭ پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى، پەلسەپە پەنلىرى دوكتورى ياۋۋى خانىمنىڭ بىر يېڭى كىتابىنى كۆرۈپ قالدىم. 2005-يىلى شىنجاڭ خەلق نەشرىياتى خەنزۇ تىلىدا نەشر قىلغان بۇ كىتابنىڭ نامى شىنجاڭدىكى ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئىجتىمائىي پسىخىكىلىق ھالىتى ۋە مىللىي رايونلارنىڭ تەرەققىياتى ئۈستىدە تەتقىقات بولۇپ، ماۋزۇسىنىڭ ئۆزىلا مېنى ناھايىتى قىزىقتۇردى. دوكتور ياۋۋى خانىم بىرىنچى بابنىڭ بېشىدىلا جۇڭخۇا مىللەتلىرى چوڭ ئائىلىسىدە ئۇيغۇرلار ناخشا-ئۇسسۇل مىللىتى دەپ تەرىپلىنىدۇ. بۇ باشقا مىللەتلەرنىڭ ئۇيغۇرلارغا بەرگەن باھاسى ۋە ئۇلار ھەققىدىكى تونۇشى دەپ يازغان ئىدى. مەن بۇ جۈملىنى ئوقۇپ بىر ھازا ئويلىنىپ كەتتىم. پسىخولوگىيىدىكى مۇھىم ئۇقۇم بولغان پسىخىكىلىق ھالەت كىشىلەرنىڭ سىياسىي، ئىقتىساد، مەدەنىيەت ۋە تۇرمۇش قاتارلىق جەھەتلەردىكى پوزىتسىيىسى، قىممەت قارىشى ۋە ئىنتىلىشىنى ئۆز ئىچىگە ئالىدىغان ئۇقۇم ئىكەنلىكى ئېنىق. بىر مىللەتنىڭ پسىخىكىلىق ھالىتىنى تەشكىل قىلغۇچى ئامىللار، يەنى پوزىتسىيە، قىممەت قارىشى ۋە ئىنتىلىش ئۆز نۆۋىتىدە شۇ مىللەتنىڭ ئىجتىمائىي ۋە ئىقتىسادىي تەرەققىياتىنىڭ ئىچكى ئامىلى ۋە قوزغاتقۇچىسى بولۇپ ھەل قىلغۇچ رول ئوينايدۇ. مۇشۇ نۇقتىئىنەزەر بىلەن قارىغاندا، ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋانى چوڭ بىلىدىغان مىللىي پوزىتسىيىمىز، قىممەت قارىشىمىز ۋە ئىنتىلىشىمىز جەمئىيەتنىڭ ھەم ئىقتىسادنىڭ تەرەققىياتىدا قانچىلىك قوزغاتقۇچلۇق رول ئوينىيالىشى مۇمكىن؟ ئىقتىساد جەمئىيەتنىڭ ئومۇرتقىسى، ئىقتىسادىي تەرەققىيات ئاساسى دەپ تونۇلۇۋاتقان بۈگۈنكى دۇنيادا بىزنىڭ بۇ خىل پوزىتسىيىمىز، قىممەت قارىشىمىز ۋە ئىنتىلىشىمىز مىللىتىمىزنىڭ رىقابەتكە تولغان دۇنيادا مەۋجۇت بولۇپ تۇرۇشىغا قانچىلىك قۇۋۋەت بېرە، بىلىم ئىگىلىكىنى بەلگە قىلغان جەمئىيەتتە تېگىشلىك ئىززەت-ھۆرمىتىنى تېپىشىغا قانچىلىك ئاكتىپ تەسىر كۆرسىتە؟ ياۋۋى خانىم كىتابىنىڭ 16-بېتىدە 467 ئۇيغۇرنى ئوبيېكت قىلىپ، ئۇلارنىڭ ئۆز مىللىتىنى قانداق ئالاھىدىلىككە ئىگە دەپ تونۇيدىغانلىقىنى تەكشۈرگەن. تەكشۈرۈلگۈچىلەرنىڭ قاتلىمى كادىر، ئوقۇتقۇچى، دېھقان، ئىشچى ۋە ئوقۇغۇچىلاردىن تەركىب تاپقان. تەكشۈرۈشكە باشلانغۇچ مەكتەپتىن ئالىي مەكتەپكىچە بولغان ھەر دەرىجىلىك مەكتەپلەرنىڭ ئوقۇتقۇچى ۋە ئوقۇغۇچىلىرى قاتناشقان. تەكشۈرۈلگۈچىلەردىن تۆۋەندىكى 14 تۈر بويىچە ئۆز مىللىتىنىڭ ئالاھىدىلىكىنى كۆرسىتىپ بېقىش تەلەپ قىلىنغان. بىرىنچى، دوستلۇققا ئەھمىيەت بېرىدۇ. ئىككىنچى، ناخشا-ئۇسسۇلغا ماھىر. ئۈچىنچى، يۇمۇرلۇق. تۆتىنچى، ئۈمىدۋار. بەشىنچى، بېكىنمە. ئالتىنچى، ئوچۇق-يورۇق. يەتتىنچى، ئۈمىدسىز. سەككىزىنچى، ئەقىللىق. توققۇزىنچى، ئەستايىدىل. 10-، ئىچ مىجەز. 11-، ئىشچان. 12-، تۈز كۆڭۈل. 13-، باتۇر. 14-، مەرد. تەكشۈرۈشنى قوبۇل قىلغان 467 كىشىنىڭ 369 نەپىرى ئۇيغۇرلار ناخشا-ئۇسسۇلغا ماھىر دەپ كۆرسەتكەن. بۇ كۆرسىتىلگەن 14 تۈر ئىچىدە بىرىنچى ئورۇندا تۇرغان. تارىختا ئات ئۈستىدە قۇيۇندەك چېپىپ كېتىۋېتىپ، ئوقنى ئالدىغا قانداق ئاتسا، ئارقىسىغا قارىتىپمۇ شۇنداق ئۇستىلىق بىلەن ئېتىپ، ئىسكەندەر زۇلقەرنەيندەك دۇنياۋى ئىستىلاچىنى ھەيران قالدۇرۇپ، ئوقياچى مىللەت دەپ ئاتالغان خەلقىمىز، چىڭگىزخان ۋە ئۇنىڭ ئەۋلادلىرى زامانىدا تۈرلۈك ساھە بويىچە يېتىلگەن ئىختىساس ئىگىلىرىنىڭ كۆپلۈكى بىلەن مەرىپەتچى مىللەت دەپ ئاتالغان خەلقىمىز قانداقلارچە بۈگۈنكى كۈنگە كەلگەندە ناخشا-ئۇسسۇل مىللىتى ئاتىلىپ قالدى؟ نېمە سەۋەبتىن بۈگۈنكى كۈندە ئۆزىمىزمۇ مۇشۇ جەھەتتىكى ئالاھىدىلىكىمىز بىلەن ماختىنىدىغان، باشقا مىللەتلەرمۇ بىزنى شۇنداق دەپ تەرىپلەيدىغان بولدى؟ ئەلۋەتتە، ھەرقانداق ئىشنىڭ سەۋەبى بولىدۇ. جەمئىيەتلەشكەن بىر ئىجتىمائىي ھادىسىنىڭ سەۋەبىنى بىرلا ئامىلغا باغلاپ قويۇشتەك مۇتلەقچىلىك سادىر قىلىشتىن ساقلىنىش زۆرۈر. مىللىتىمىزنى ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋاغا باغلاپ ماختاپ ئۇچرىشىمىز، باشقىلارنىڭمۇ بىزنى مۇشۇ جەھەتتىن تەرىپلىشىنىڭ تۈرلۈك كونكرېت ھەم مۇرەككەپ سەۋەبى بار. ئالدى بىلەن تۇرمۇشىمىزدا رادىيو، تېلېۋىزىيە قاتارلىق زامانىۋى تاراتقۇلار ۋە ئۈنئالغۇ، سىنئالغۇ، كومپيۇتېر، VCD، MP3 قاتارلىق زامانىۋى ئاپپاراتلارنىڭ كەڭ كۆلەمدە ئومۇملىشىشى بىر سەۋەب. رادىيو ئىستانسىلىرى بىلەن تېلېۋىزىيە ئىستانسىلىرىنىڭ بۇ جەھەتتىكى خىزمەتنى نەچچە ئون يىلدىن بۇيان ئەڭ يۈكسەك ئورۇنغا قويۇۋېلىشى، ئەتىگەندىن كەچكىچە دۇنيادا نەغمە-ناۋا، ناخشا-ئۇسسۇلدىن بۆلەك ئىشلار يوقتەك شۇنىلا ئاڭلىتىش، شۇنىلا كۆرسىتىشكە كۈچىشى بىر تۈرلۈك سەۋەب. بازار ئىگىلىكىنىڭ ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋا سەنئىتىگە كەڭ كۆلەملىك مەھسۇلاتلىشىش ۋە بازارلىشىش پۇرسىتى ئاتا قىلىشى يەنە بىر تۈرلۈك سەۋەب. روشەنكى، بۇ سەۋەبلەرنىڭ ھەممىسى تاشقى سەۋەب. ئەڭ مۇھىمى ئىچكى سەۋەبتۇر. راستىنى ئېيتقاندا، خەلقىمىزنىڭ سەنئەت خۇمارلىقى، ھېسسىي خۇشاللىققا زىيادە ئىنتىلىشى، بىغەم، يەڭگىلتەك پوزىتسىيە ئىچىدە ھايات كەچۈرۈشى مۇھىم سەۋەبتۇر. شۈبھىسىزكى، بىزنىڭ ناخشا-ئۇسسۇل مىللىتى دەپ ئاتىلىشىمىز بىلەن نەغمە-ناۋاغا زىيادە ھېرىسمەن بولۇشتەك مىللىي پسىخىكىمىز ئوڭ تاناسىپتۇر. مۇشۇ كۈنلەردە نەغمە-ناۋا، ناخشا-ئۇسسۇلغا مەستانىلارچە ئىنتىلىش خەلقىمىزنىڭ ئومۇمىي كەيپىياتىغا ئايلىنىپ كەتمىگەن بولسىمۇ، ئەمما ئەڭ تۈپ، ئەڭ يېتەكچى خۇمار ھېسسىياتىغا ئايلىنىپ بولدى دېيىشكە بولىدۇ. مۇنداقچە ئېيتقاندا، 1980-يىلىدىن ھېسابلىغاندا، 20-30 يىلدىن بۇيان ناخشا-ئۇسسۇل مىللىتىمىزنىڭ ئۆزىنى ئىپادە قىلىشىدىكى مۇھىم شەكىل بولۇپ قالدى. ئىلىم-پەن، ئېتىقاد ۋە سەنئەتنىڭ مۇناسىۋىتىنى توغرا بىر تەرەپ قىلىش جەمئىيەتنى ساغلام تەرەققىيات يۆنىلىشىگە ئىگە قىلىدۇ ھەم كىشىلەرنىڭ مەنىۋى تەڭپۇڭلۇقىنى كاپالەتكە ئىگە قىلىدۇ. ئەپسۇسكى، بىزنىڭ نۆۋەتتىكى مىللىي ھاياتىمىزدا نەغمە-ناۋانىڭ ساداسى ھەممىنى بېسىپ چۈشتى. ئۇيغۇرلار تارىختىن بۇيان ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋا جەھەتتە ئەتراپىدىكى مىللەتلەرگە نىسبەتەن ئەزەلدىن بىر قەدەر ئۈستۈن ھالەتتە بوپ كەلگەنلىكى راست. ئەمما سودا-تىجارەتنى مۇھىم ئورۇنغا قويۇشنى، ئىلىم-مەرىپەتنى چوڭ بىلىشنى، ھۈنەر-ئەمگەكنى قولدىن بەرمەسلىكنى ئالدىنقى قاتاردىكى ئىش ھېسابلىغان. ئالدى بىلەن مۇشۇلارغا ئىنتىلگەن، ئالدى بىلەن مۇشۇلارغا ئىنتىلمەي، ئېرىشمەي تۇرۇپ، ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋاغا دۈم چۈشۈشنى مەسئۇلىيەتسىزلىك، نورمالسىزلىق، ئويۇن-قېپىلىق دەپ ھېسابلىغان. ئەمەلىيەتتىمۇ بىر مىللەتنىڭ ئىجتىمائىي ھاياتىدا ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋانىڭ زىيادە ئۈستۈن ئورۇنغا قويۇلۇشى ھەم ھەيران قالارلىق دەرىجىدە يامراپ كېتىشى جەمئىيەت پسىخولوگىيەسى نۇقتىسىدىن ئېيتقاندا بىر تۈرلۈك مىللىي چۈشكۈنلۈك دەپ قارىلىدۇ. بۇ خىل پاسسىپ پسىخىكىلىق ھالەتكە مۇپتىلا بولغان خەلق سەنئەتخۇمار مىللەت دېگەندەك قارىماققا چىرايلىق ئاڭلىنىدىغان سۆزلەر بىلەن سۈپەتلىنىشىدىن قەتئىينەزەر، ماھىيىتىدىن ئېيتقاندا كېسەل پسىخىكىغا گىرىپتار بولغان ھېسابلىنىدۇ. بىلىش كېرەككى، بۇنداق نام-ئاتاقلار مىللەتنىڭ ئومۇمىي قىممىتى بىلەن ماسلاشمايدۇ، مەسخىرىلىك تۈس ئېلىپ قالىدۇ. بۇنىڭدىن 1000 يىللار ئىلگىرى ئۇيغۇرلار ئات ئۈستىدە دەۋران سۈرۈپ، ئوتتۇرا ئاسىيا ئېتەكلىرىدە زور كۈچ بولۇپ تونۇلۇپ، قۇدرەتلىك خانلىقلارنى قۇرغان. مەدەنىيەت جەھەتتە قېرىنداش مىللەتلەرگە باشلامچى بولغان چاغلاردا، ئۇلارنىڭ ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋالىرى قوشنا ئەللەرنىڭ ھەۋەس بىلەن ئۆگىنىدىغان ئۈلگىسىگە ئايلانغان ھەم ئۆتكەن-كەچكەن ساياھەتچى سەيياھلارنىڭ نەزىرىدە زور ئارتۇقچىلىق ھېسابلانغان. ئەمما بۈگۈندىن بىر ئەسىر ئىلگىرى خەلقىمىزنىڭ سىياسىي، ئىقتىسادىي، مەدەنىي ھاياتى ۋە تۇرمۇش سەۋىيەسى مىسلىسىز تۆۋەن ھالەتكە چۈشۈپ قالغاندا، بۇ جەھەتتىكى ئارتۇقچىلىقىمىز دىيارىمىزغا كەلگەن يات كىشىلەرنىڭ كۆزىگە سىغماي قالغان. مەسىلەن، 1906-يىلى 8-ئايدا قەشقەرگە ئېكسپېدىتسىيەچى سالاھىيىتىدە كەلگەن فىنلاندىيە قان سىستېمىسىدىن بولغان روسىيەلىك ئوفىتسېر ماننېرخېيم ئۆزىنىڭ كۈندىلىك خاتىرىسىدە ئۇيغۇرلارنىڭ تەبىئىتى بىكار تەلەپ، كەيپ-ساپا تۇرمۇشقا ئادەتلەنگەن، تەييار تاپ، كۈن-كۈنلەپ لاغايلاپ يۈرىدۇ، ئىشلەي دېمەيدۇ. بولۇپمۇ قوغۇن پىششىقىدا ئۇلار توپلىشىپ ئولتۇرۇشۇپ، بىر-ئىككى قوغۇن تاۋۇزنى پىچىپ داستىخانغا قويۇۋېلىپ، ئەتىگەندىن تۈن يېرىمغىچە توختىماي نەغمە-ناۋا قىلىشىدۇ، دەپ خاتىرىلىگەن. بۇنىڭدىن كۆرۈۋېلىشقا بولىدۇكى، ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋا مىللەتنىڭ ئىجتىمائىي ئەھۋالىغا، ئىقتىسادىي قۇۋۋىتىگە بېقىپ گاھىدا يارىشىدۇ، گاھىدا ياراشمايدۇ. بۈگۈنكى شارائىتىمىزدا ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋاغا زىيادە ھېرىسمەن بولۇش بىزگە يارىشامدۇ، ياراشمامدۇ دېگەن مەسىلىگە كەلگەندە، چوڭقۇرراق ئويلىنىپ بېقىشقا توغرا كېلىدۇ. مېنىڭچە، بۈگۈنكى دۇنيادا كۆپ جەھەتتە باشقىلارنىڭ كەينىدە قالغان، ئىقتىسادىي قۇۋۋىتى ئاجىز، ئىجتىمائىي تەرەققىياتى نىسبەتەن قالاق، پەن-تېخنىكىسى راۋاجلانمىغان، مائارىپ سۈپىتى تۆۋەن، ئىنسانىيەتنىڭ ھازىرقى ۋە بۈگۈنكى زاماندىكى تەرەققىيات نەتىجىلىرىگە بىر ئۈلۈش ھەسسە قوشالمىغان بىر مىللەتنىڭ ئويۇن-تاماشا ھېسابلىنىدىغان ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋاغا خۇدىنى يوقاتقان ھالدا ھېرىسمەن بولۇشى شەك-شۈبھىسىزكى چۈشكۈنلۈك. تېخىمۇ كەسكىنرەك ئېيتقاندا، دەۋر بىلەن ھاماقەتلەرچە قارشىلاشقانلىق. ئامېرىكىلىق پسىخولوگىيە ئالىمى سىلۋانو ئارىئېت «ئىجادىيەتنىڭ سىرى» ناملىق كىتابىدا بىۋاسىتە قانائەتكە، سەزگۈ ئەزالار ھۇزۇرىغا، خاتىرجەملىككە، ئەينى پەيتتىكى شاد-خۇراملىققىلا ئەھمىيەت بېرىدىغان مەدەنىيەت ئادەمنىڭ ئىجادىيەت قابىلىيىتىنى ئىلگىرى سۈرەلمەيدۇ، دەپ ئېيتقان. بۇنىڭدىن بىز نەغمە-ناۋاغا ھېرىسمەن بىر مىللەتنىڭ نەقەدەر يەڭگىل بىر مىللەت بولۇپ قالىدىغانلىقىنى ھېس قىلالايمىز. بىز كۆزىمىزنى يوغان ئېچىپ، بۈگۈنكى دەۋرگە قاراپ باقايلى. دەۋر بىزنى نېمىگە چاقىرىدۇ؟ بۈگۈنكى دەۋرنىڭ ماھىيىتى نېمە؟ خەق نېمە ئويدا، بىز نېمە كويدا؟ بۈگۈنكى دەۋر بىلىم ئىگىلىكى دەۋرى، رىقابەت دەۋرى. دەۋرنىڭ بۇ خىل تەلىپىگە بىز ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋاغا تەلۋىلەرچە ھېرىسمەن بولغان پسىخىكىلىق ھالىتىمىز بىلەن قانداقمۇ ماسلىشالايمىز ۋە تاقابىل تۇرالايمىز؟ بىلىشىمىز كېرەككى، كۆپ خىل ئىقتىدار ئىگىلىرى يېتەرلىك بولغان، ئۇنىۋېرسال ساپاسى كۈچلۈك مىللەتلەرلا بۈگۈنكى دەۋرنىڭ تەلىپىگە يېقىنلىشالايدۇ ۋە تەشەببۇسكارلىق بىلەن رىقابەتكە قاتنىشالايدۇ. بىزگە ئوخشاش روھىيىتىدە سەنئەتخۇمارلىقتىن ئىبارەت ھېسسىيات تەركىبى زىيادە ئارتىپ كەتكەن مىللەتلەر رىقابەت سەھنىسىدە باشقىلار بىلەن ھەرگىزمۇ روبىرو بولالمايدۇ. چۈنكى بىر مىللەتنىڭ ۋۇجۇدىدا سەنئەتخۇمارلىق تەركىبى زىيادە ئارتىپ كەتسە، تەبىئىي ھالدا تەپەككۇرغا ئەھمىيەت بېرىدىغان ئەقلىي تەركىبىنى چەكلىمىگە ئۇچرىتىدۇ. ۋۇجۇدىدا ئەقلىي تەركىبى كەمچىل مىللەتلەر قانداقمۇ ئەقىل ۋە بىلىمنى دەسمايە قىلىپ ياشاشقا ئادەتلەنگەن مىللەتلەر بىلەن رىقابەتلىشەلىسۇن؟ بۇنداق بولۇۋەرسە، ئاخىرقى ھېسابتا ئىدراكقا ئەھمىيەت بېرىش ئادىتى بىلەن تۈرلۈك ساھەلەردىكى رىقابەتتە غەلىبە قۇچقان مىللەتلەرگە بىر چەتتە تۇرۇپ ئالقىش ياغدۇرۇشتىن باشقىنى بىلمەيدىغان چاۋاكچى مىللەت بوپ قالمايمىزمۇ؟ يېقىندا تېلېۋىزىيەدە قويۇلغان بىر ئېتوتتا ئەتەي قاراتمىلىق قىلىپ، خەلق نېمىنى ياخشى كۆرسە، شۇ قەدىرلىك بولىدۇ، ئۇلۇغ بولىدۇ. خەلقىمىز ناخشا، ئۇسسۇل، نەغمە، ناۋانى ياخشى كۆرىدۇ. بىز خەلقىمىزنىڭ تاللىشىنى ھۆرمەت قىلىشىمىز كېرەك، دېگەن ئەخمىقانە مەنتىقە بازارغا سېلىندى. روشەنكى، بۇ تولىمۇ ئاددىي نادانلارچە قاراش. بۇنداق نادانلارچە قاراش گەپنىڭ توغرا-خاتاسىنى ئىلغا قىلالمايدىغان، پەقەت قىزىق گەپكەن دەپ كالچاراپ كۈلۈشنىلا بىلىدىغان تەپەككۇرى مەجرۇھ كىشىلەرنىلا قايمۇقتۇرالايدۇ. نورمال ئىدراكقا ئىگە كىشىلەرنىڭ بولسا قىيسىق كۈلكىسىنى قىستايدۇ. بىلىش كېرەككى، خەلقنىڭ تاللىشى، خەلقنىڭ ياخشى كۆرۈشى ھەممە ۋاقىتتا توغرا بولۇۋەرمەيدۇ. خەلقىمىز ئىلى ھارىقىنىمۇ ئادەمنى چۆچۈتكۈدەك دەرىجىدە ياخشى كۆرۈپ ئىستېمال قىلىدۇ. بۇمۇ خەلقىمىزنىڭ بىر خىل تاللىشى. بۇنداق ناچار ئادەتنى بىزگە ھېچكىم زورلىغان ئەمەس. خەلقنى شېپى كەلتۈرۈپ، مەلۇم ناچار ئادەت ۋە نورمالسىز كەيپىياتنى يوللۇق كۆرسىتىشكە ئۇرۇنۇش ئەخمەقلىقتىن باشقا نەرسە ئەمەس. خەلق ھەقىقەتەن ئۇلۇغ. خەلقنىڭ ئۇلۇغلۇق مەسىلىسى مەڭگۈلۈك مەسىلە. ئەمما خەلقنىڭ تۇتقان يولىنىڭ توغرا-خاتا بولۇشى باشقا مەسىلە. ئۇلۇغ ئالىم ئەينشتىين «مېنىڭ دۇنيا قارىشىم» دېگەن ماقالىسىدە، «ئاۋام ئىدىيە جەھەتتە ئومۇمەن قاشاڭ كېلىدۇ» دەپ ئېيتقان. ئافاق غوجىدەك لەنەتگەردىلەرنى 300 يىللاپ ئەۋلىيا بىلىپ مازىرىغا تاۋاپ قىپ كەلگەنمۇ شۇ خەلق. ئېسىمىزدە بولسۇنكى، ھەقىقەتنى كۆپ ھالدا دانىشمەن مۇتەپەككۇرلارلا تونۇيالايدۇ ۋە ئاشكارىلىيالايدۇ. خەلقنىڭ تاللىشى ۋە مايىللىقى ھە دېگەندىلا توغرا بولۇۋەرمەيدۇ. ئېنىقراق ئېيتقاندا، خەلقنىڭ تاللىشى ۋە مايىللىقى ھەرگىزمۇ بىردىنبىر ئۆلچەم بولالمايدۇ. ئەگەر ھەممە ئىشتا، ھەممە ۋاقىتتا خەلقنىڭ تاللىشى ۋە مايىللىقى ئۆلچەم قىلىنسا، ئۇ ھالدا خەلقنى يېتەكلەيدىغان، يىراقنى كۆرەر يېتەكچى داھىيلارنىڭ، پايدا-زىيان، ياخشى-ياماننى ئېنىق ئايرىش، ھەقىقەتنى پەرق ئېتىش قابىلىيىتىگە ئىگە دانىشمەن مۇتەپەككۇرلارنىڭ زۆرۈرىيىتى قالمايدۇ. ناۋادا خەلق ئۆزىلا ئۆزىنىڭ بىلگىنىچە ياشاۋەرسە، نېمىنى ياخشى كۆرسە قەدىرلەۋەرسە، نېمىنى خالىمىسا چۆرۈپ تاشلاۋەرسە، ئاخىرىدا ھالاكەت پاتقىقىغا پېتىپ قالىدۇ. بىلىشىمىز لازىمكى، ئىنسانىيەت پەيدا بولغاندىن باشلاپ بۈگۈنگىچە يېتەكچى داھىيلار بىلەن دانىشمەن مۇتەپەككۇرلارغا ئىزچىل موھتاج بولۇپ كەلگەن. شۇڭا ئۇلۇغ مۇتەپەككۇر بوۋىمىز يۈسۈپ خاس ھاجىپ ئۆز داستانىنىڭ 265-بېتىدە ناھايىتى ئېنىق قىلىپ، قارا، ئېسىل كىشىلەر ئىككى تۈرلۈك بولىدۇ. بىرى بەگ، بىرى دانا. ئۇلار ئىنسانلارنىڭ باشلامچىسىدۇر، دەپ يازغان. بۇ يەردىكى بەگ ئەل باشلامچىلىرىنى، يەنى يېتەكچى داھىيلارنى، دانا دېگىنى دانىشمەن مۇتەپەككۇرلارنى كۆرسىتىدۇ. ئۇلۇغ بوۋىمىز يۈسۈپ خاس ھاجىپ بىزگە ئۇلارنى ئىنسانىيەت جەمئىيىتىدىكى ئەڭ ئېسىل كىشىلەر، ئۇلار ئىنسانلارنىڭ باشلامچىلىرىدۇر، دەپ كۆرسىتىپ بەرگەن. ئەمدى كېلىپ بىز بىر ماھارەت تىپلىق ئېيتوتچىنىڭ پەلەپەتىش قاراشلىرىغا ئالدىنىپ يۈرسەك، ھەممە ئادەم ئالداپ ئوينايدىغان بىر جۈندەككە، ئالدىغا كەلگەن ئادەم تېپىپ ئوينايدىغان بىر پوندەككە ئايلىنىپ قالىمىز. شۇڭا گەپنىڭ ئەركەك-چىشىسىنى ئايرىپ ياشاشقا ئادەتلىنىشىمىز كېرەك. تەپەككۇر جەھەتتىكى نامرات ھالىتىمىز بىزنى ھەر دائىم ھەسرەتتە قويىدۇ. ئەقىل كۆزىمىزنى يوغان ئاچمىساق، تۇيۇق يولنى بىخۇدلۇق بىلەن تاللاۋېرىمىز. ئۆتكەندە كورلىدا ئۆتكۈزۈلگەن بىر قېتىملىق قەلەمكەشلەر يىغىنىدا قارىسىغا سۆزلەپ ئادەتلىنىپ كەتكەن بىر قەلەمكەش بىزگە سەئىدىيە خانلىقىدىن 12 مۇقام مىراس قالغان، بۈگۈنكى كۈندە بىزنى 12 مۇقام دۇنياغا تونۇتتى. بىز دۇنيادا ناخشا-ئۇسسۇل مىللىتى دەپ ئېتىراپ قىلىندۇق. بىز يا ئىلىم-پەندە، يا تېخنىكىدا تونۇلمىدۇق. شۇڭا خەلقىمىزنى دۇنياغا تونۇتۇۋاتقان ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋانى ئۇنداق-مۇنداق دېيىش خاتا، دەپ ئوتتۇرىغا قويدى. توغرا. بىز مىللىتىمىزنى باشقىلارغا، دۇنياغا تونۇتىدىغان مىللىي بايلىقلىرىمىزنى قەدىرلەيمىز ھەم ئۇنىڭ بىلەن پەخىرلىنىمىز. ئەمما بىز خەلقىمىزنى ناخشا-ئۇسسۇل مىللىتى سۈپىتىدە دۇنياغا تونۇتۇشتىنمۇ ئاۋۋال، مىللىتىمىزنىڭ دۇنيادىكى مىللەتلەر قاتارىدا ئۇزاق مەۋجۇت بولۇپ تۇرۇشىغا كاپالەتلىك قىلىدىغان ھاياتىي كۈچكە ئىگە مىللىي بايلىقلارغا تېخىمۇ موھتاج. ئويغانغان مىللەتلەر ئۇنىۋېرسال مىللىي كۈچىنى ئاشۇرۇش بىلەن ئاۋارە بولۇۋاتسا، بىز ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋالىرىمىز مىللىتىمىزنى دۇنياغا تونۇتۇۋاتىدۇ دەپ گول بولۇپ، شۇنىڭ بىلەن قانائەت قىلساق بولمايدۇ. چۈنكى تونۇلۇشقا قارىغاندا مەۋجۇتلۇققا كاپالەتلىك قىلىش تېخىمۇ مۇھىم. دۇنياغا تونۇلۇشنىڭ يوللىرى تولا. بەزى ھاللاردا ئۇ بىردەملىك ئىش. ئەمما مەۋجۇتلۇققا كاپالەتلىك قىلىشنىڭ يوللىرى ئىنتايىن تار ۋە مۈشكۈل. شۇڭا بىز ناخشا-ئۇسسۇلدىن ئىبارەت بىرلا ئىشقا بەند بوپ قالمايلى. نەغمە-ناۋادىن ئىبارەت بىرلا ئىشنى ئۇنچىۋالا چوڭ بىلىۋالمايلى. ئۇنىۋېرسال مىللىي كۈچىمىزنى ھازىرلاشقا تىرىشايلى. نەغمە-ناۋا، ناخشا-ئۇسسۇل بىزنىڭ بايلىقىمىز. ئەمما بارلىقىمىز ئەمەس. ئەگەر ناخشا-ئۇسسۇل، نەغمە-ناۋا جەھەتتىكى ئەۋزەللىكىمىز بىلەنلا قانائەتلىنىپ، پەخىرلىنىپ، مىللىتىمىزنىڭ مىللىي خاراكتېرىنى سەنئەتخۇمار دېگەن سۈپەتكە مىخلىۋېتىپ، نەغمە-ناۋا، ناخشا-ئۇسسۇلنى مىللىتىمىزنىڭ تۈپ خۇمارى قىلىپ ياشاشقا ئادەتلىنىپ كەتسەك، پۇشايمانلىق ئاقىۋەتتىن ساقلىنالمايمىز. قارىسىغا سۆزلەيدىغان ئالا-جوقا قەلەمكەشلەرنىڭ كەيپىياتلىق جۆيلۈشلىرى، يۈزە بايانلىرى، چالا-پۇلا قاراشلىرى چوڭقۇر مۇلاھىزىلىك بايانلارغا، پىشقان قاراشلارغا نىسبەتەن ئېيتقاندا ئەخلەتتىن باشقا نەرسە ئەمەس. مۇتەپەككۇر ئالىمىمىز ئابدۇشۈكۈر مۇھەممەت ئىمىن ئۆزىنىڭ يىپەك يولىدا قايتا ئويلىنىش ناملىق چوڭقۇر مۇلاھىزىلىك ماقالىسىدە، قاراخانىيلار خانلىقى ۋە ئىدىقۇت ئۇيغۇر خانلىقى دەۋرىدىكى ئۇنىۋېرسال ئەۋزەللىكلىرىمىز ئەقلىي تەپەككۇرغا ئەھمىيەت بېرىدىغان، ئەمەلىيەتچىل، ھاياتىي كۈچكە ئىگە جۇشقۇن مىللىي خاراكتېرىمىز ھەققىدە سۆيۈنۈش بىلەن قەلەم تەۋرىتىپ كېلىپ، 15-ئەسىردىن كېيىنكى مىللىي ھاياتىمىز ھەققىدە ئۆكۈنۈش بىلەن مۇنداق قۇرلارنى يازغان: ئۇلۇغ بەگ پاجىئەسىدىن كېيىن ئەدىب شائىرلىقتىن باشقا بىزدە كۆزگە كۆرۈنگەن ئالەمشۇمۇل ئالىملار چىقمىدى. مەنىۋى مەدەنىيەت خەزىنىمىز ھېسسىي سەنئەت ۋە ئەدەبىياتنى بىردىنبىر ئىپتىخار پەللىسى قىلىشقا مەجبۇر بولدى. قولىمىزنىڭ يەتكىنى ئۇسسۇل، دېمىمىزنىڭ يەتكىنى ناخشا بولدى. بىز ئېتنولوگىيەلىك مىللەت كاتېگورىيىسىدىكى ناخشا-ئۇسسۇل مىللىتى، شېئىر مىللىتى بوپ قېلىۋەردۇق. بوياقچىدىن ئارتۇق خىمىك، تۆمۈرچىدىن ئارتۇق فىزىكلىرىمىز بولمىدى. ئۇ يەنە چوڭقۇر ئۆكۈنۈش ئىچىدە مۇنداق سېلىشتۇرمىلىق بايان بىلەن خىتاب قىلغان: سەنئەتتە داڭ چىقارغان، سەنئەتكە يۆلىنىپ تىرىكچىلىك قىلىدىغان سىگانلارنىڭ ئاقىۋەتتە يۇرت ماكانسىز جاھان كېزىپ، تىلەپ تېرىپ ياشاشقا چۈشكەن لاماكانلىقى بىلەن، تارىخ بورانلىرىدا چېچىلىپ، جەڭگى جېدەللەردە قىرىلىپ ھالى قالمىغان يەھۇدىيلارنىڭ نەزەرىيەۋى تەپەككۇر ۋە ئۆتكۈر پەنلەرگە بولغان يۈكسەك ئېتىبارىدىن ئالىملار مىللىتى، قۇدرەتلىك زامانىۋى مىللەت كامالىتىگە يەتكەنلىكىنى كۆز ئالدىمىزغا نېمىشقا كەلتۈرمەيمىز؟ ئىنسانىيەت يېڭى ئەسىرگە قەدەم قويغان مۇشۇ شارائىتتا، دۇنيادىكى بارلىق چوڭ-كىچىك مىللەتلەر ئۆزلىرىنىڭ نېمە قىلىشى زۆرۈرلۈكىنى كۈنسايىن چوڭقۇر تونۇپ يېتىۋاتىدۇ. ئۇلار ھەرگىزمۇ ناخشا، ئۇسسۇل، نەغمە، ناۋانى ئۆزلىرىنىڭ ئەڭ ئالىي خۇمارى، ئەڭ ئالىي خۇشاللىقى قىلىشنىڭ كويىدا ئىزدەنمەيۋاتىدۇ. بەلكى مەدەنىيەتنىڭ ھەممە ئامىللىرىغا ئورتاق كۆڭۈل بۆلۈپ، بىرلەمچى ئامىللار بىلەن ئىككىلەمچى ئامىللارنىڭ مۇھىملىق دەرىجىسىنى، ماھارەت تىپلىق كىشىلەر بىلەن پاراسەت تىپلىق كىشىلەرنىڭ قىممەت تەرتىپىنى ئېنىق پەرقلەندۈرۈپ مۇئامىلە قىلىۋاتىدۇ. قازاقىستاندا نەشر قىلىنغان قازاقىستان